چور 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 بابا او بابا اما چور پڪڙيو آ اسان چور. اري پٽ هي ڪو وڏو دلير ٿي ويو آ جو اڄڪلهه چور ڇو پڪڙي انهي چور کي ڏسي اچان. متان وڃي ٻڌل چور کي تون به مارين. چريو ٿيو آ ڇا مان جو ٻڌل چور کي ماريندس. چري ٿيان اما مان به وڃان ٿو چوري ڏي. امان ماني کڻي آ تڪڙي امان ماني کڻي آ. چور کي پڪڙيو اٿن چور کي. پاڏو چئي پيو ته چور کي ڀڄائي ڀڄائي ڊوڙائي ڊوڙائي پڪڙيو اٿئون. ماني کڻي آ امان. ابا هي وٺ وٺ ماني ويچارو چور بکيو هوندو ها کڻي وڃ. ۽ امان پاڏي چيو ته بابا مجيريء چيو آهي ته لولي جي قميص به هڪڙي کڻيو اچجانء. قميص ڇو ابا؟ امان پاڏي چيو آهي ته اسان چور جا ڪپڙا ڦاڙي ڇڏيا آهن. ائي مٺيس، وڏا ڪي ڇورا نڀاڳ آهن. ابا، هو ويچارو اڳ ۾ ئي مجبور هوندو. هن ويچاري مجبوريء ۾ چوري کڻي ڪئي هوندي ۽ هنن وري ان جا لٽا ئي ڦاڙي ڇڏيا. هاڻي تون هتي بيهه ته تنهنجي لٿل ڪا قميص ڳولي اچان. امان مور پاڏي پڌاڙي چور ته پڪڙيو آ، پر امان اهو چور ٿيندو ڪيئن؟ اي ابا صدقي وڃ، چور به اسان انسانن جهڙو ٿيندو آ، ان کي ڇا وري ڇا سنگ ٿيندا آهن؟ صفا ڪو چريو آهين، تون هتي بيهه مان توکي قميص کڻي آڻي ڏيان. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.